Whether that meant that Van Camilla would come back in a big vengeance, I have no idea. I have no proof. So I said, Camilla gave you those, didn't he? You said yes, so what's wrong? I felt as though a lamb for slaughter. And I remember crying my heart out on my honeymoon. I was so tired. Saw it all to this day, you know, vivid memory. We were very, very close to each other 6 weeks before Harry was born, the closest we've ever, ever been and ever will have been. My husband told me off. He said I could have passed out quietly somewhere else behind a door. Nobody understands unless you're the individual concerned. They'd be there to criticise, but never be there to say well done. We should never have played as well, and I did, and I got very burned. الأميرة ديانا الأشرطة السرية. My husband made me feel so inadequate in every possible way that each time I came up for air, he pushed me down again. You know, even if I ate a lot at dinner, Charles would still say, oh, is that going to reappear later? What a waste. على الرغم من أن الأميرة ديانا كانت تعيسة جدا في زواجها بسبب سلوك تشارلز وعلاقته بكاميلا، لم تقدم إليها العائلة المالكة يد المساعدة، وبدلا من ذلك فضلت العائلة إلقاء اللوم على إصابتها بالشره المرضي، واعتبرته السبب وراء فشل زواجها. I could have gone to alcohol, which would have been obvious. I could have been anorexic, which would have been even more obvious. I decided to do a more discreet thing, which ultimately wasn't discreet, but I chose to hurt myself instead of hurting all of you. بحلول عام 88 كان مرضها قد خرج عن السيطرة، لذا واجهتها صديقة قديمة بضرورة حل هذه الأزمة، حيث عنفتها لأنها أهملت نفسها كل هذه الفترة وحذرتها من توابع ذلك. She said, well, you must tell your doctor. I said, I can't. She said, well, you must. I'm going to give you 1 hour to ring up your doctor, and if you don't do that, I'm going to tell the world. أخيرا تمكنت ديانا من التعبير عن مشكلتها وأدركت تماما أنها في أمس الحاجة إلى المساعدة، وإلا فسوف تنهار إما عاجلا أو آجلا. I suddenly woke up and realized that I was on the way down fast. لجأت ديانا إلى طبيب متخصص في علاج اضطرابات الأكل، وهو الطبيب الذي عالج من قبل أختها الكبرى سارة، حيث كانت أختها تعاني فقدان الشهية. وعندما قابلت ديانا هذا الطبيب، اشتبه على الفور في أنها حاولت الانتحار ولو مرة واحدة. And he said, I can get you better in no time at all. The problem lies with your husband. And he said, in 6 months' time, you'll be a totally different person. بدأت الأدوار تتبدل، حيث أخذت ديانا تسيطر على الشره المرضي، واستعادت قوتها وشجاعتها شيئا فشيئا، ومن ثم باتت تخطط لمواجهة تلك المرأة التي تسيطر على حياة زوجها. The voice inside me said, just go for the hell of it. So I sat myself up something awful. This was my big step. شتاء عام 89 دعيت الأميرة ديانا والأمير تشارلز إلى حفلة عيد ميلاد أخت كاميلا، وبشكل غير متوقع وافقت ديانا على حضور الحفل. ويذكر أن كينورف الحارس الشخصي الذي رافق الزوجين الملكيين إلى الحفل قال إنه كان واضحا جدا أن الأميرة تشارلز لم يكن سعيدا بسبب حضور زوجته، لذا بات مستر وورف وقتها متأكدا أن ديانا لديها أجندة خفية. كانت ظنون مستر وورف في محلها، فبعد العشاء لاحظت ديانا أن تشارلز قد اختفى، لذا بحثت عنه حتى وجدته واقفا برفقة كاميلا وضيف آخر. I said to the two men, okay boys, I'm just gonna have a quick word with Camilla, and I'll be up in a minute. And they shot upstairs like chickens with no heads, and I could feel upstairs all hell breaking loose. What is she going to do? لقد قررت ديانا أن تلك هي اللحظة المناسبة لكي توضح لكاميلا أنها على علم بكل ما يجري، وأن هذا الزواج لا يحتمل ثلاثة أشخاص، لا يحتمل وجود امرأتين معا. I was terrified of that. And I said, I know what's going on between you and Charles. And I just want you to know that. And she said to me, very interesting, she said to me, you've got everything you've ever wanted. You've got all the men in the world fall in love with you. And you've got two beautiful children. What more would you want? So I said, I want my husband.
And I said to Camilla, I'm sorry I'm in the way. And it must be hell for both of you. But I do know what's going on. Don't trip me up, isn't it? قال مستر ورف إن الزوجين في طريق عودتهما كانا متوترين بشدة وقد دار بينهما نقاش حاد. And in the car way back, my husband was over me like a bad rash. And I cried like I've never cried before. And it was anger. It was 7 years of pent-up anger coming out. كما وصفتها ديانا كانت هذه الخطوة تمثل واحدة من أشجع اللحظات في حياتها الزوجية. لقد أصبحت ديانا منذ هذه اللحظة مختلفة تماما وانتصرت نوعا ما على شيء كان يمثل لسنوات عديدة مشكلة كبيرة بالنسبة لها. And the next morning I woke up and I felt different. Shift. Tremendous shift. I'd done something, said what I felt, but there's still the old jealousy and the anger swirling around, but it wasn't so deathly as it had been before. And that was it, really. It was a big step for me. بات كينورف متأكداً أن ما حدث ينذر بنهاية هذا الزواج، خاصة أن القصر الحاكم فشل في إقناع الجمهور بأن الزوجين الملكيين يعيشان حياة زوجية مثالية ومستقرة. فعندما كان الزوجان الملكيان في رحلة إلى الهند، حضر الأمير اجتماع عمل بدلاً من مرافقة زوجته إلى مقبرة تاج محل، ولذا ظهرت ديانا هناك وحدها، حيث التقطت لها صور عديدة، اعتبرتها الصحافة وقتها رمزية لا مفر منها، لأن الأميرة تشارلز قبل أن يتزوج ديانا، زار مقبرة تاج محل التي تمثل رمزاً للحب الخالد، ونذر بأنه سوف يزور هذا المكان مرة أخرى برفقة المرأة التي يختارها قلبه. بحلول عام 91 بدأت الأميرة ديانا تسيطر على دفتي حياتها لتستعيد ثقتها بنفسها وتكتشف قوتها الجديدة. I'm much happier now. Well, I'm not blissful, but I'm much more content than I've ever been because I've really gone down deep and scraped the bottom a couple of times and come up again. أخبرت ديانا بعض أصدقائها المقربين أنها تشعر أكثر من أي وقت مضى بأنها سجينة في ذلك الزواج وغريبة بين أفراد تلك العائلة الحاكمة. I think I'm going to cut a very different path from everyone else. I'm going to break away from this setup. قبل النشر أرسل الفريق مسودة فصول الكتاب إلى الأميرة ديانا لتعتمدها، وقد حرصت ديانا على قراءتها وإضافة بعض التعديلات بخط يدها ليبدأ بعد ذلك العد التنازلي. يوم الأحد السابع من يونيو حزيران عام 92 استيقظت لندن على أخبار كارثية بمثابة انفجار قنبلة ذرية. فالكلمات التي عبرت بها ديانا عن مأساة حياتها الزوجية وظل فريقها محتفظا بها نحو عام تقريبا باتت اليوم حديث عناوين الأخبار في المملكة. لم يستطع الجمهور تصديق ما يحدث، وباتت الملكة إليزابيث مصدومة وغاضبة تماما، حيث كانت الأميرة ديانا هي أول مشتبه به وراء تسريب هذه الأخبار. لذا فإن المتحدث الرسمي باسم القصر الحاكم ديكي أربيتر بادر بسؤال الأميرة عما إذا كانت قد ساعدت المؤلف وأمدته بمادة الكتاب، فأنكرت الأميرة تماما وقالت إنها لا تعرف أي شيء عن ذلك، لكن ديكي أدرك وقتها أن الأميرة وراء ذلك حقا، لكنه بالتأكيد لم يستطع أن يتهم فردا من العائلة المالكة بأنه يكذب. لقد تمسكت ديانا بالإنكار عندما سألها ديكي، لأنه منذ أول يوم تقرر فيه إعداد هذه القنبلة الذرية، حدث أن ديانا وجيمس وأندرو ومايكل تعاهدوا على إخفاء حقيقة أن مادة الكتاب مصدرها الأساسي هو الأميرة ديانا، وأن يدفن هذا السر معهم في القبر. حتى أصدقاء ديانا الذين أجرى معهم أندرو مورتون عدة مقابلات من أجل الكتاب لم يكونوا ليعلموا أي شيء بشأن التسجيلات، ومن بينهم صديقتها ورفيقتها قديما في السكن ميسيز كارولين برثولوميو التي تعرضت منذ نشر الكتاب إلى ضغط شديد، حيث واجهت انتقادات بأن ما فعلته يعد خيانة لديانا. لذا بعد نشر الكتاب بأربعة أيام أصرت الأميرة على إخبار الجميع بطريقة غير مباشرة أنها تفخر بما فعلته صديقتها كارولين. تلقى المصور الفوتوغرافي يوكن لينوكس مكالمة هاتفية من مجهول مفادها أن سمو الأميرة سوف تغادر صباحا منزل صديقتها كارولين برثولوميو. لذلك اتجه لينوكس إلى منزل ميسيز كارولين فرأى ديانا تخرج من منزل صديقتها ثم ركبت سيارتها وهي تنظر إلى لينوكس الذي أدرك وقتها أن ديانا تود منه توثيق براءة صديقتها ونشرها أمام أعين الجميع.
في الأيام التي أعقبت نشر الكتاب، أصبحت ديانا فريسة للتوتر والشك، لكن سرعان ما اتضح أنها قد فازت بدعم الصحافة والشعب، حيث تعاطفت معها وسائل الإعلام، وبدأت تتلقى رسائل دعم وتشجيع من الجمهور، ولكن يبقى السؤال الأهم، ماذا كان رد الأمير تشارلز؟ في اليوم التالي مباشرة بعد نشر الكتاب، شعرت ديانا أخيراً أن صوتها مسموع، حيث قابلت الأميرة تشارلز يومها، واتفق أن يسير في طريق الانفصال، لكن الملكة إليزابيث رفضت فكرة الانفصال الرسمي، وأصرت على منح الزوجين 6 شهور يتفاهمان فيها، أملاً في التراجع عن قرار الانفصال. وعلى الرغم من ذلك، عندما سافر الزوجان إلى كوريا الجنوبية، كانت القطيعة بينهما واضحة بشكل مؤلم، حيث باتت الرغبة في الانفصال واضحة تماما في ملامح وجهيهما وسلوكهما. لقد شعرت بيني جونور، أو ربما كلفت، بأن من واجبها الدفاع عن الأمير تشارلز، لذا كتبت لاحقا كتابا لدعم الأمير، حيث قالت في كتابها إن أميرة ويلز لم تكن مستقرة عقليا، وإن الأمير تشارلز لم يكن طرفا في سبب ذلك، لأن ديانا قبل زواجها كانت متضررة تماما من حياتها العائلية السابقة، بشكل يصعب على أي أحد تحمله. كذلك أكدت بني أن قصة ديانا مليئة بالمبالغات، بما في ذلك محاولات الانتحار، وتورط كاميلا وتشارلز في علاقة غرامية خلال سنوات زواجه الأولى. استطاع كتاب أندرو مورتون أن يقلب الموازين ويغير القواعد، حيث إن ديانا وهي فرد من العائلة المالكة البريطانية، سمحت لنفسها بنشر أسرار تتعلق بحياتها الخاصة وبالقصر الحاكم، وهو أمر غير مسبوق بالنسبة إلى هذه العائلة، ما أدى إلى فتح الباب أمام نشر المزيد من الأسرار. تفاجأ الجميع بتسريب مكالمة هاتفية سجلت عام 89 بين الأميرة ديانا وصديقها جيمس جالبي، الذي ظل يناديها في المكالمة باسم مستعار وهو سكويدجي، وباتت ديانا تشتكي إليه من زوجها تخفيفا لآلامها. Did you have the alleged telephone conversation? Yes, we did. Absolutely, we did. Yeah, we did. On that tape, Mr. Gilby expresses his affection for you. Was that transcript accurate? Yes. I mean, he is a very affectionate person. But the implications of that conversation were that we'd had an adulterous relationship, which was not true. Have you any idea how that conversation came to be published in the national press? No, but it was done to harmed me in a serious manner, and that was the first time I'd experienced what it was like to be outside the net, so to speak, and not be in the family. What do you think the purpose was behind it? It was to make the public change their attitude towards me. ثم بعد مرور بضعة شهور، حان دور الأمير تشارلز، حيث ظهرت مكالمة هاتفية مسربة سجلت بين تشارلز وعشيقته كاميلا باركر باولز. I can't bear a Sunday night without you. It's like that program Stop a Week. I can't stop a week without you. وبحلول منتصف ديسمبر كانون الأول عام 92، أي بعد نشر الكتاب بنحو 6 أشهر، أصدر رئيس الوزراء البريطاني آنذاك جون ميجر إعلانا رسميا بانفصال الأميرة ديانا والأمير تشارلز. If I was able to write my own script, I would say I would hope my husband would go away with his lady and sort that out and leave me and the children to carry the Wales name. لقد تحررت ديانا، وكان هذا الكتاب هو طوق النجاة وجواز سفرها إلى عالم جديد ينتظرها، حيث لم تكن ديانا تنوي الاختفاء بعيداً عن المشهد، بل كان لديها خطط للتحول من أميرة منفصلة إلى شخصية عامة مؤثرة، لتصنع بنفسها دوراً جديداً يعبر عنها، ولذلك أدركت أن مواجهة ماضيها هي الخطوة الأولى لتصبح امرأة مستقلة وواثقة من نفسها. كانت ديانا تعرف جيدا ما تريد، وباتت مصممة على إعادة تكوين نفسها، ولأن من طبيعتها أن تتحدث بعفوية من كل قلبها، فقد أرادت أن تكتسب مهارات تواصلية تمكنها من التحدث إلى العالم، لقد أرادت أن تتعلم كيف تتحدث من كل قلبها بطريقة رسمية، لتسلك خطوة أخرى في مشوارها الجديد.
لذلك طلبت خبرة الممثل والمدرب الصوتي بيتر سيتلين، الذي بات يعتقد أن ديانا إذا تمكنت من فهم ذاتها فسوف تتمكن من توصيل صوتها بشكل أفضل، لذا بدأ على الفور يجري معها عدة جلسات تدريبية. Has something important to say. لقد أدرك بيتر أن تحرير ذلك الصوت لن يكون سهلا، فالأميرة ديانا قد أمضت سنوات عديدة تتصرف كأنها شخص آخر لا تعرفه، نظرا لانضمامها إلى العائلة المالكة التي يلتزم أفرادها بتقاليد معينة، ولذلك عاشت ديانا منذ زواجها في ظل حياة مزدوجة باتت سببا في طمس شخصيتها الحقيقية. لقد أخذ بيتر في اعتباره أن ديانا أصبحت أميرة منفصلة رسميا عن العائلة الحاكمة، وتوقع أنه سيأتي وقت تتحدث فيه أمام العالم كله عن تجربتها، وأنها يوما ما ستنفصل فعليا عن التقاليد الملكية، لذا أخذ يدربها جيدا على الظهور في المقابلات التلفزيونية بشكل غير مسبوق. What would you want to be if you weren't who you are? If you weren't the Princess of Wales? I'd like to have a role which brought me into contact with everyday life and the man on the street. Does that sound condescending? لم تخلو هذه الجلسات من بعض المواقف الطريفة التي أظهرت روح ديانا المرحة على الرغم مما كانت تمر به من ظروف مؤلمة، كما أظهرت جانبا من طريقة تعاملها مع طفليها الأميرين ويليام وهاري. If you come in here, you sit down and be quiet. Very quiet. Don't touch it, William, because it's all focused on me. Your Royal Highness, you're currently concentrating very much on your charity work. Would you like to tell us why you feel it's so important to you? I got nothing else to do. Sorry. So have you recently met anybody that's actually touched you quite a lot in what they're going through? I come across a great deal of people who it's so difficult. I can't even string my words together. Well, it's really hard. You've got two of the most impossible people sitting here with us. Harry, shush. Harry, sit it's all right. down. It's good practice to cope Just with sit. Just sit. يوم 29 من يونيو حزيران عام 94 أذيعت أول مقابلة ملكية فردية يجريها الأمير تشارلز بعد إعلان الانفصال، ومع أن مدة المقابلة وصلت إلى ساعتين ونصف فالجمهور لم يتذكر منها إلا عدة ثوان فقط. Did you try to be faithful and honorable to your wife when you took on the vow of marriage? Yes, absolutely. And you were? Yes. Until it became irretrievably broken down. Us both having tried. لقد اعترف الأمير صراحة بارتكابه الزنا، وجاء رد ديانا سريعا، حيث ظهرت تلك الليلة في افتتاح معرض سربنتين الفني الذي أقيم وقتها في حدائق كنسنغتون بالعاصمة لندن، مرتدية فستانا حريريا أسود من تصميم كريستينا ستامبوليان، من شأنه أن يلفت الأنظار إليها، وقد كان يذكر أن مصممة أزياء ديانا السابقة ميسز أن هارفي قالت إن ديانا أرادت أن تبدو بمليون جنيه، وقد نجحت فعلا. هذا الفستان عرف بفستان الانتقام، حيث أرادت ديانا من وراء هذا الظهور المميز إعلان الثأر من الأمير تشارلز. عام 95 أجرى الإعلامي البريطاني مارتن بشير مقابلته الشهيرة مع الأميرة ديانا، وأصبح الجمهور متعاطفا معها أكثر، حيث أكدت الأميرة في المقابلة صحة ما نشر للجمهور من خلال كتاب أندرو مورتون، وصرحت بأنها ترفض الطلاق وترغب في مناقشة الأمور بوضوح مع زوجها للوصول إلى حل يرضي الجميع. Would it be your wish to divorce? No, it's not my wish. Why? Wouldn't that resolve matters? Why would it resolve matters? It would provide the clarity that you talk about. It would... Our boys, that's what matters, isn't it?
بعد مرور شهر على بث مقابلة ديانا في الإذاعة البريطانية البي بي سي، أدركت الملكة إليزابيث أن كل ما حدث بات كافيا جدا لإنهاء الأزمة، لذا حثت الملكة تشارلز وديانا على إتمام الطلاق، وقد تم فعلا في أغسطس آب عام 96. انتصرت ديانا في المعركة ونالت حريتها أخيرا لتغلق فصلا من حياتها وتبدأ فصلا جديدا تدون فيه بإرادتها الحرة مسار حياتها، حيث أرادت أن تتخلى عن صورتها الملكية وتترك ديانا الحقيقية تتألق. لقد أدركت ديانا تماما أن الصحافة التي ظلت تطاردها وتستغلها وهي أميرة ويلز سوف تلتفت إليها أكثر بعد الطلاق، لذا بدلا من أن تحاول تفاديها بلا جدوى قررت ديانا أن تستغل مطاردة المصورين لها بأن تجعلهم أدوات تخبر من خلالها العالم كله بالقضايا التي أرادت تسليط الضوء عليها، كتوجيه الدعم إلى الأطفال المرضى وإلى مرضى الإيدز وتقديم المساعدات إلى كبار السن والمعدمين والمهمشين والدعوة إلى حظر دولي بشأن الألغام الأرضية. And I'll be able to prove to the world, if prove is the right word, that I can jolly well fulfill this position. بعد مرور عام على الطلاق رصدت عيون الصحافة أن المليونير المصري دودي الفايد نجل الملياردير المصري محمد الفايد بات يظهر اهتمامه بديانا ويتقرب منها بتقديم الهدايا الساحرة، وقد تجاوبت ديانا معه ربما لأنها أرادت أن تبدأ حياة طبيعية جديدة لا تخلو من العاطفة والرومانسية. I had so many dreams as a young girl, hopes that my husband would look after me, he'd be like a father figure, he'd support me, encourage me, say well done, but I didn't get any of that. يوم 31 من أغسطس آب عام 97 انتهت اللعبة بإعلان وفاة الأميرة ديانا في العاصمة باريس بعد بضع ساعات من تعرضها لحادث سير هناك، حيث اصطدمت سيارتها بأحد الأعمدة في نفق الماء. يكشف المصور الفوتوغرافي يوكن لينوكس أنه بعد 10 دقائق من وقوع الحادث اتصل به مصور فرنسي أخبره أن الأميرة بخير وعرض عليه صورا حصرية تظهر الأميرة وهي مصابة في السيارة، فوافق كين واشتراها منه بنصف مليون دولار تقريبا. وعندما تلقى كين هذه الصور إلكترونيا اتخذ قرارا بأنه إذا توفيت الأميرة فلن يستخدم هذه الصور إطلاقا، أما إذا نجت فمن الممكن نشرها، لذا عندما تأكد من وفاة الأميرة بعدها بنحو 3 ساعات لم يجد كين مفرا من حذفها نهائيا. في هذه الصور بدت ديانا في حالة ذهول وكان دم قليل يسيل من أذنها اليسرى وأنفها وبدا أنها لم تتأذى كثيرا، وأظهرت بعض هذه الصور طبيبا يدعى فريدريك ماي وهو يسعف الأميرة محاولا إدخال الهواء من زجاجة أكسجين إلى أنفها وفمها، وهو طبيب فرنسي كان يعمل آنذاك لدى منظمة SOS Medicines، وقد تصادف أنه كان يقود سيارته في مكان الحادث. تقول ميسيز روزا مونكتون إحدى صديقات ديانا إن أول شيء سمعته أن دودي الفايد قد قتل وديانا قد كسرت ساقها، لذا حاولت روزا الاتصال بديانا دون جدوى فأرسلت لها رسالة على هاتفها المحمول. في 4 صباحا بتوقيت باريس 3 بتوقيت لندن أعلنت وفاة أميرة ويلز السيدة ديانا سبنسر عن عمر 36 عاما، وسرعان ما سافر جثمان الأميرة إلى وطنها بريطانيا ليشاهد جنازتها نحو 2.5 مليار شخص حول العالم. Of all the ironies about Diana, perhaps the greatest was this. A girl given the name of the ancient goddess of hunting was in the end the most hunted person of the modern age. في حياة كل منا تناقضات ومفارقات كثيرة، لكن أكثر المفارقات وحشية في حياة الأميرة ديانا أنها فارقت الحياة في نفق مظلم حينما كانت ترى الضوء في نهاية مسيرتها نحو الرضا والسعادة. But I know one day if I play the rules of life, game of life, I will be able to have those things which I've always pined for, and they'll be that much more special because I'll be that much more older and be able to appreciate them that much more.
إذا أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك بالقناة وتفعيل جرس الإشعارات ليصلك كل جديد.